السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أطفالي الأعزاء، نتمنىكم تكونوا إن شاء الله في صحة جيدة وفي أحسن الأحوال. مرحبا بكم في قناة تعلم واستفيد مع أم محمد. الحصة ديال اليوم إن شاء الله من ميزابخونتيساج أون فرونسي. غنديرو ليفالياسيون داكوغ، يعني خلاصة ديال لي زيكزيرسيس اللي درنا أو الدروس اللي درنا في الحصص السابقة. نبداو على بركة الله. عندنا لا باج 87 و 88، يعني الصفحة 87 وصفحة 88. نبداو على بركة الله. عندنا لا ليكتور، يعني تكست ديفالياسيون. Première coiffure de mon nouveau-né، يعني première coiffure de mon nouveau-né، يعني شنو كتعني؟ يعني أول حلاقة لمولودي الجديد. مفهوم؟ يعني مولود دومون، يعني مولود ديالي، مولودي الجديد. Le 40e jour de la naissance de notre petit garçon حمزة، يعني في اليوم الرابع من ولادة طفلنا الصغير حمزة. est consacré à sa première coiffure، يعني جات مع الحلقة الأولى ديالو. مفهوم؟ À cette occasion mon mari et moi avons organisé chez nous une petite fête، يعني à cette occasion، يعني بمناسبة هاد الخبر أو هاد الخبر السعيد، أنا والزوج ديالي مون ماري اي موا، يعني غنضمنا شينو، يعني عندنا une petite fête، يعني واحد الحفلة صغيرة pour immortaliser cet événement heureux. يعني immortaliser هي يعني باش يعني immortaliser نخلد هاد الحدث السعيد. مفهوم؟ l'après-midi de ce jour-là، يعني في l'après-midi ديال هاد النهار هذا، le coiffeur est venu à la maison pour raser les fins de cheveux de notre bébé. يعني في l'après-midi ديال هاد النهار هذا، le jour، le coiffeur يعني الكوافور est venu، يعني جا à la maison، يعني جا للدار pour raser من أجل الحلاقة les cheveux، les fins cheveux، يعني هادوك الشعيرات الصغيرة ديال notre bébé، يعني ديال الطفل ديالنا الرضيع. en présence de nos amis et de membres de notre famille، يعني بحضور الأصدقاء وعدد من أفراد العائلة. مفهوم؟ tous sont venus assister à cette occasion، يعني كل شيء حضر لهاد cette occasion، يعني لهاد الحدث هذا ولهاد المناسبة. et partager notre joie، يعني وتقاسموا معنا الفرحة ديالنا. ils lui ont apporté des petits cadeaux، يعني وجابوا معهم des petits cadeaux، يعني هدايا صغيرة. ma mère nous a offert une petite boîte en bois، يعني الأم ديالي، يعني هذه اللي كتدوي هي لا ماري، يعني لا ماري اللي كتدوي بأن الأم ديالها عطاتها واحد لا بواط صغيرة dans laquelle j'ai gardé soigneusement les premiers cheveux de mon bébé، يعني فين غادي نحط فيها وغنحرص على les premiers cheveux de mon bébé، غنحط فيها دوك الشعيرات ديال الطفل ديالي. مفهوم؟ tous nos invités ont dégusté de savoureux gâteaux، يعني كاع لي زانفيتي معروضين هما ذاقوا الحلويات، يعني اكلوا ذاقوا الحلويات. accompagné de thé à la menthe، يعني يعني accompagné بمرافقة الشاي بالنعناع. quel bonheur de vivre cet événement en famille، يعني ما يعني quel bonheur، يعني ما أجمل أن تعيش هذا الحدث السعيد مع العائلة. مفهوم؟ on passe maintenant à les questions. je réponds aux questions. de quel type de texte s'agit-il؟ يعني هذا التكست هذا، يعني il s'agit de quoi؟ يعني c'est un texte narratif. علاش narratif؟ لأنه فيه des verbes qui sont conjugués au passé، وهو كيحكي، يعني كيحكي حدث ما أو لا حكاية ما، يعني هذا كيدوي بأنه un texte narratif. d'accord؟ on va écrire un texte. c'est un texte ou bien un texte narratif. point. de quel événement parle l'auteur dans ce texte؟ يعني شنو هو الحدث اللي كيدوي عليه الكاتب في هاد لو تكست هذا، في هاد النص. يعني l'événement هو la première coiffure de mon nouveau-né. d'accord؟ on va écrire
La première. La première avec E. Coiffure. Première coiffure du nouveau-né. D'accord? Du nouveau-né. C'est la réponse. À quel âge s'effectuait la première coiffure de bébé؟ يعني من السن اللي داروا أول حلاقة لهاد البيبي. يعني هيا عندنا هنا dans le 40e يعني le 4e jour. D'accord? يعني ils font sa coiffure du bébé, la coiffure du bébé dans le 4e jour. On va écrire dans le 4e jour. Dans le 4e jour. Point. La question 4. Quelle personne invite-t-on pour réaliser le rasage؟ يعني شنو هو العنصر اللي عرضوا عليه باش يحسن يعني يدير le rasage؟ هو le coiffeur. حيت عندنا l'après-midi ce jour-là le coiffeur est venu à la maison pour raser. D'accord? يعني نكتبوا le coiffeur. Le personnage c'est le coiffeur. Personnage c'est le coiffeur. Comment la famille de Hamza rend-elle cet événement inoubliable؟ يعني كيفاش هاد لا فامي د حمزة كيف اعتبروا هاد الحدث مفهوم؟ يعني inoubliable يعني ما كيتنساش. مفهوم؟ on va écrire la famille. On va écrire que la famille organise يعني نظمت organise une fête une ou bien une petite fête بحال et elle invite la famille et les amis. D'accord? يعني عرضوا على العائلة والأصدقاء et les amis. On passe à la 6e question. Je lis bien les syllabes. هنا غنقراو قراءة جيدة les syllabes. les syllabes هما مقاطع هاد الكلمات يعني الكلمة شحال مقسمة من مقطع. d'accord عندنا هنا le coiffeur vient à domicile pour effectuer le rasage. مفهوم؟ يعني هذه هي القراءة السليمة ديال هاد لافراز. je lis bien les mots يعني غنقرا مزيان هاد les mots هادو. عندنا 40e la naissance consacrée effectuée cheveux occasion immortalisée. La 8e question. Je lis bien les phrases. يعني هنا غنقراو هاد les phrases. d'accord هنا قرينا les syllabes هنا les mots هنا les phrases. Tous sont venus assister à cette occasion et partager notre joie. Ils lui ont apporté des petits cadeaux. Ma mère nous a offert une petite boîte en bois dans laquelle j'ai gardé soigneusement les premiers cheveux de mon bébé. d'accord هنا غري دوتو ايفالياسيون يعني هنا هذا التلميذ اولا اللي غيجاوب على هاد لي كيسيون. داكوغ عندنا هنا جي لو ان تكست ناراتيف. واش قريت ان تكست ناراتيف؟ يعني هنا وي جو لي ان تكست ناراتيف. اون فا كوشي وي. جي ريبوندي او كيسيون دو كومبريهنسيون يعني واش جاوبت على اسئله الفهم دي كيسيون دو كومبريهنسيون. اون فا اكرير وي حيت جاوبنا عليهم. داكوغ J'ai bien lu les syllabes, les mots et les phrases. يعني هنا واش قريت les syllabes, les mots et les phrases واش قريتهم مزيان. إلا كنتو قريتهم مزيان غتقولوا oui. كنتو ما قريتهمش مزيان ما مزيانش غتقولوا non. d'accord On passe maintenant à la page 88. Le lexique.
je m'évalue, d'accord? Je m'évalue. La question 1 barre les mots qui ne se rapportent pas au thème des fêtes. يعني هنا غادي نكوشيو او نضربوا على لي مو اللي ما عندهمش علاقه بلي فيت، يعني ماشي في لو ليكسيك ديال لو ليكسيك تيماتيك ديال لي فيت، داكوغ، ديال لي فيت. يعني الحفل يعني عنده بزاف ديال الكلمات، داكوغ. قلنا ان مارياج هو الزواج، يعني ان مارياج سي اون فيت، داكوغ. ان لابان هو ارنب، يعني ارنب ماشي عندوش علاقه بلا فيت، نضربوا عليه، داكوغ. لي ميوزيسيان هما الموسيقيين، يعني هما داخلين في الحفل. ان باتيم هي العقيقه، يعني حتى هي داخله في الحفل. اون ترومبيت هي داخل الحفل، لان داك البوق ولا داك الزمره الكبيره كتسمى اون ترومبيت. عندنا لو دكتور لا، يعني الطبيب ما دخلش في الحفل، غنكوشيو عليه. عندنا لوركستر هو الاوركسترا، يعني حتى هو داخل في الحفل. اون ميزون لا، واخا هي باختات كتنظموا الحفلات في المنزل، ولكن ما عندهاش علاقه بلي فيت، داكوغ. اون شونتوز يعني مغنيه، عندها علاقه بلا فيت. عاشوراء عندها علاقه بلا فيت. عيد الاضحى حتى هو عيد، يعني عنده اون فلوف نو، ما عندهاش علاقه بلا fête, d'accord? On passe à la deuxième question. Écris le nom de deux fêtes familiales et le nom de deux fêtes religieuses, pardon. يعني هنا غادي نكتبوا جوج ديال الحفلات عائليه وجوج ديال الحفلات دينيه. ريليجيوز هي حفلات دينيه. باغ اكزومبل عندنا في لا فيت فاميليال عندنا لانيفرسير، عندنا عاوتاني لو باتيم، يعني لو باتيم هي العقيقه ولا السبوع، داكو. يعني عندنا بزاف ديال الحفلات، مفهوم. عندنا مثلا ديال لا ريوسير ديال بحال دابا مثلا الناس اللي كينجحوا لهم وليداتهم حتى هما كيديروا اون فيت، داكو، غادي كيتسموا دي فيت فاميليال. اون فا écrire la fête, ou bien les fêtes, pardon, les fêtes familiales. Deux points. عندنا un baptême, ou par exemple l'anniversaire, d'accord, l'anniversaire, point, l'anniversaire. Maintenant les fêtes religieuses هما الأعياد الدينية. عندنا هنا مثلا عندنا عيد الأضحى، كتبوها عيد الأضحى. وعندنا عيد الفطر وعندنا عاشوراء، يعني كلشي هم أعياد دينية، داكوغ. on va écrire عيد الفطر داكوغ. نقدروا نزيدو حتى عاشوراء، مفهوم. عندنا لا troisième question. entoure le radical de chaque liste de mots. يعني غندوروا على لو راديكال دو شاك ليست دو مو، يعني لو راديكال هو الكلمه اللي كتعاود اللي كتكرر في كل اسم، يعني الحاجه اللي كتكرر في كل اسم، داكوغ. اون فا سوليني، يعني سولي اونتوري، يعني هي ندوروا عليه، مفهوم. عندنا هنا لا فراز في عندنا مارياج، سو ماريي، يعني لو مو ولا لو راديكال اللي غندوروا عليه هو واحد ماري، ام ا ار اي، داكوغ. ام ا ار اي غندوروا من هكذا، داكوغ، يعني حد هنا عاوتاني ماري حد اي، وهنا عاوتاني ماري حد اي، مفهوم. عندنا فيت، فيتي، فيتار، يعني هنا غندورو فيت كامله، هنا فيت وهنا فيت، واخا هنا ما كايناش الاو حتى هي محسوبه فيت، داكوغ. عندنا هنا ديكوري، ديكوراتور، ديكوراسيون. هنا غندورو عند ديكور افيك او، دي او سي او ار، ديكور
حد او حد ار باردون. مفهوم؟ La quatrième question. Écrit pour chaque verbe deux mots de la même famille. يعني هنا عندنا واحد des verbes هنا habiter و charger و s'habiller. يعني غنكتبو deux mots من la même famille ديالهم. مفهوم؟ Par exemple عندنا habiter. On va écrire habitable. أول كلمة هي habitable. habitable. وعندنا habitation. habitation. كاينين بزاف ديال لي مو. كاينه habitation habitant. يعني كاينين بزاف ديال لي مو. عندنا charger. charger مثلا par exemple نقولوا recharge. recharge هي التعبئة. عندنا chargeur. chargeur ملي كنقولوا chargeur يعني جات من كلمة charger. داكوغ. عندنا chargement حتى هي كلمة نقدروا نزيدوها. on passe à s'habiller. s'habiller. عندنا habillable par exemple habillable. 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 d'accord. habit deux L A B L E. عندنا habillement. d'accord. عندنا habillement. habillement. وكاينين d'autres mots بزاف. مفهوم؟ on passe à l'exercice 5. entoure le radical de chaque liste de mots. عاوتاني هنا غندوروا على le radical ديال chaque liste de mots. هنا عندنا classer classeur classement classe. يعني الكلمة هي classe حد e deux s e. on va entourer classe. ندوروا حد classe. فهم؟ B. conserverie conservateur conserver conservation. on va tourner jusqu'à V. conserve. d'accord. conserve jusqu'à V. conserve. fonctionnaire fonction fonctionnel. on va tourner حد fonction هذه كامله. d'accord. on va tourner fonction et fonction. فهم؟ هنا عندنا السؤال 6 أو l'exercice 6. trouve 5 mots se rapportant au thème du monde de l'école. يعني خصنا نوجدوا 5 ديال لي مو يعني كتنتمي لعالم المدرسة. يعني كاينين بزاف. كاين لا كلاس كاين لي شيز كاين لا كور كاين هذا لي زيليف كاين لو ديريكتور. يعني كاينين بزاف ديال لي مو اللي هما عندهم علاقة بالمدرسة. مفهوم؟ on va écrire نبداو اولا بلي زيليف. d'accord. les élèves on va écrire la classe. par exemple la maîtresse. يعني هادشي كلهم عندهم علاقة بالمدرسة. مفهوم؟ la maîtresse. la cour يعني ساحة المدرسة. d'accord. عندنا عاوتاني le directeur يعني المدير. le directeur. d'accord. عندنا هادو كلهم دي مو عندهم علاقة بالمدرسة. on passe à هنا بحال كنكتسب نشوف واش خدمت ولا ما خدمتش بالنسبة لهذا التلميذ. j'ai trouvé les mots qui ne se rapportent pas au thème des fêtes. يعني واش انا لقيت لي مو اللي ما عندهمش علاقة بلا فيت. يعني وي درنا هاد الاكزرسيس. انت واش لقيتيهم ولا لا ملي غادا تجاوب. j'écris des mots de la même famille. يعني غنكتب لي مو اللي عندهم نفس لا فامي ديال هاد لي مو. وي je trouve le radical de plusieurs
مو يعني واش لقيت لو راديكال ديال لي بليزيور مو، يعني درنا بالنسبة لexercice 4 et 5 on va écrire oui, on va cocher oui. J'écris des noms des fêtes familiales et les noms des fêtes religieuses. واش انا كتبت يعني اسماء ديال الاعياد عائلية وحفلات عائلية وحفلات دينية يعني وي مفهوم. وهكا كنكونوا كملنا صفحات 88 وصفحة 87 من ميزابرونتيساج اون فرونسي. كنتمنىكم ان شاء الله تستافدوا معايا، والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.